عام طرح سڀئي بيت پڙهندا آهيون، ڌريائين ڌار وڍي وڻ جدا ڪيا. بابا اهو ڌريائين ڌار ناهي. جيڪڏهن ان جي معنيٰ ۽ مفهوم تي ويندو ته اهو آهي ڌريائين ڌار. ڌر معنيٰ زمين. وڻ کي زمين مان وڍي ۽ ڌريائين ڌار وڍي وڻ جدا ڪيا، تن سڪن ڪهڙي سارت وٺا مينهن ملير تي. هاڻي اهو جيڪو بيت آهي، ڇاڪاڻ ته اهو عام طرح ڌريائين ڌار ڪري پڙهيو ويو آهي، ان جو مفهوم ته ڀٽائيء جو ڪو اهڙو بيت ناهي، جنهن جو وري ڪنهن ٻئي بيت ۾ وضاحت سان ذڪر نه هجي. هاڻ مثلاً اهو ئي بيت آهي، ان سان گڏ ٻيو بيت ملي ٿو جيڪو ڪافي رسالن ۾ ناهي. هاڻ ان مان اها معنيٰ ڪليئر ٿي ٿي وڃي. Subscribe now and press the bell icon. Never miss an update.